نجم عباس نوتک او پڑھسن اور انہوں نے بعد شوکت رضا شوکت صاحب وہ بھی تشریف فرمائن او پڑھسن اسی طرح انشاءاللہ شام تک ذاکری نظام اور مجلس پاک دا سلسلہ جاری ہو ساری راسی تسا تھوڑا اپنے آپ نو محسوس نہ کرو ہے بلندر صلوات تلاوت فرماؤ بے حق سیدہ سلام اللہ علیہا التماس دعا برے حجت خدا امام زمانہ علیہ الصلوۃ والسلام ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر سات و فی کل سات من سات لیل و نہار ولیا و حافظا و قیدا و ناصرا و دلیلا و اینا حتی تسکنہ ارزکا طوعا و تمتعہ فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ فاطمہ یہ بی بی محتاج سلوات نہیں لے کے سلوات ہے سلوات پڑھی کرو بسم اللہ الرحمن الرحیم یا او کاشف الکرب کیف کروی و کرب المومنین بے حق اخی کل حسین علیہ السلام یا ادرکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد تو سادے ویڑے آیا کر تے اساں تے کو ویر سدے سو جی بابا میں لوک کر جی جی میں لوک کر جی بسم اللہ جڑے بندے ہائے کر کے روندے پئے ہو اے لفظ بہنا دین جنہاں دے بھرا کوئی نہ ہوویں لیکن اے او بھیڑے جے کو حسن تے حسین جے بھرا بھیڑا دے تے حسین دی یاد دی بھائیوال جی بسم اللہ میں نو کر عباس دو دیکھ کے کھڑیا دیے تو سا کو بھیڑی صدیا کر تے اساں تے کو ویر صدے سو تو سادے ویڑے آیا کر یسن تے کونچا کھڑے سو تو سادے ویڑے آیا کر یسن تے کونچا کھڑے سو بی بی آدی امہ امال بنی نراز جے تھائی سر راضی آپ کرے سو
ਬੀਬੀਆ ਦੀ ਹੋਇਆ ਵਾਦਾ ਕਰਬਲ ਲਾਸ਼ ਤੇਰੀ ਤੇ ਅਸਾਂ ਸਰ ਦੇਵਾ ਜੀ ਜੀ ਮੈਂ ਨੌਕਰ ਬਾਬਾ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਮੈਂ ਲੱਖ ਬੀਬੀ ਆਦੀ ਅੰਮਾ ਉਮਲ ਬਣੀ ਨਾਰਾਜ਼ ਜੇ ਥਈ ਅਸਰ ਰਾਲੀ ਆਪ ਕਰੇ ਸੋ ਬੀਬੀ ਆਦੀ ਹੋਇਆ ਵਾਦਾ ਕਰਬਲ ਲਾਸ਼ ਤੇਰੀ ਤੇ ਅਸਾਂ ਸਰ ਦੇਵਾ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਮਸਤਾ ਰੱਖੇ ਚਲੋ ਇੱਕ ਬੰਦ ਵੀ ਪੜ੍ਹੇ ਨਾ ਜੀ ਜੀ ਮੈਂ ਨੌਕਰ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਅੱਖਾਂ ਬੀਬੀ ਆਦੀ ਤੂੰ ਸਾਖੋਂ ਬੇੜੀ ਤੇ ਅਜ਼ਤ ਕੋ ਵੀਰ ਸਦੇ ਸੋ ਤੂੰ ਸਾਡੇ ਵਿਹੜੇ ਆਇਆ ਕਰ ਅਸਤ ਕੋ ਜਾ ਖਿੜੇ ਸੋ ਤੇ ਮਾਮਲ ਬਣੀ ਨਾਰਾਜ਼ ਜੇ ਥਈ ਸਰਾਲੀ ਆਪ ਕਰੇ ਹੋਇਆ ਵਾਦਾ ਕਰਬਲ ਓ ਲਾਸ਼ ਤੇਰੀ ਤੇ ਅਸਾਂ ਸਰ ਦੇਵਾਲ ਮੇਰੀ ਨੌਕਰੀ ਹੋ ਮੇਰੀ ਨੌਕਰੀ ਮੈਂ ਫਿਰ ਫੜ ਲੈਣਾ ਆਵਾਜ਼ਾਂ ਦੀ ਮਾਮਲ ਬਣੀ ਨਾਰਾਜ਼ ਜੇ ਥਈ ਅਸਾਂ ਰਾਜ਼ੀ ਆਪ ਕਰੇ ਸੋ ਬੀਬੀਆ ਦੀ ਹੋਇਆ ਵਾਦਾ ਕਰਬਲ ਓ ਲਾਸ਼ ਤੇਰੀ ਤੇ ਅਸਾਂ ਸਰ ਦੇਵਾਲ ਜੀ ਅੱਛਾ ਸਹੀ ਮੈਂ ਪੂਰਾ ਬੰਦ ਪੜ ਲੈਣਾ ਹਾਏ ਬੇਰਾ ਜਿਤਨੇ ਵੀ ਹੋਏ ਮੈਂ ਕੱਖ ਵੀ ਨਹੀਂ ਬਈ ਮੈਂ ਕੱਖ ਵੀ ਨਹੀਂ ਬਸ ਸਾਈਆਂ ਦਾ ਕਰਮ ਹੈ ਮੈਂ ਕੱਖ ਨਹੀਂ ਜੈ ਬੰਦੇ ਦੀ ਨਿਗਾਹ ਮੇਰੇ ਪਾਸੇ ਜਿਹਦੇ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਦੇ ਮੇਰਾ ਆਏ ਤੁਸੀਂ ਜ਼ਮਾਨੇ ਤੇ ਡਿੱਠਾ ਹੋ ਸੀ ਪਰਦੇ ਦੇ ਅੰਦਰ ਬਹਿਣਾ ਉਹਨਾਂ ਜ਼ਰੂਰ ਡਿੱਠਾ ਹੋ ਸੀ ਬੇਰਾ ਜਿਤਨੇ ਵੀ ਹੋਵੇ ਨਮਾਣ ਹਿਕ ਤੇ ਹੁੰਦੇ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਦੇ ਬਾਵਜੂਦ ਜਿਹਦੇ ਤੇ ਮਾਣ ਹੀ ਉਹਦਾ ਨਾਮ ਅੱਬਾਸ ਬੀਬੀਆ ਦੀ ਤੂੰ ਸਾਖੋਂ ਬੇੜੀ ਸਦਿਆ ਕਰ ਤੇ ਅਜ਼ਤ ਕੋ ਵੀਰ ਸਦੇ ਸੋ ਸਾਡੇ ਵਿਹੜੇ ਓ ਆਇਆ ਕਰੋ ਇਸ ਤੈ ਕੋਚਾ ਖਿੜੇ ਸੋ ਅੱਛਾ ਮੈਂ ਵਲਾ ਚਪੜਦਾ ਲੇਕਿਨ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਵੀ ਸੁਣੋ ਵਤ ਮੈਂ ਅਲਮਾ ਵਾਲੇ ਦਾ ਬੰਦ ਪੜਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਅਲੀ ਕੁਲ ਕਹਿ ਪੁੱਛਾ ਹੀ ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਕਿਹੜੀ ਗੱਲ ਤੇ ਮਾਣੇ ਯਦੁੱਲਾ ਹੋਵਣ ਤੇ ਮਾਣੇ ਐਨੁੱਲਾ ਹੋਵਣ ਤੇ ਮਾਣੇ ਵਜਹੁੱਲਾ ਹੋਵਣ ਤੇ ਮਾਣੇ ਹੁਜਤ ਖੁਦਾ ਹੋਵਣ ਤੇ ਨਾ ਹੋਵੇ ਮੇਰੇ ਮੌਲਾ ਸ਼ੇਰੇ ਖੁਦਾ ਹੋਵਣ ਤੇ ਨਾ ਹੋਵੇ ਮੇਰੇ ਮੌਲਾ ਫਰਮੈਂਦੇ ਨਹੀਂ ਮੈਂ ਕੋਈ ਇਸੇ ਗੱਲ ਦਾ ਮਾਣੇ ਜੋ ਮੈਂ ਅੱਬਾਸ ਦਾ ਪਿਓ ਹਾਂ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਮੇਰੇ ਮੌਲਾ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਮੈਂ ਕੋਈ ਇਸੇ ਗੱਲ ਦਾ ਮਾਣੇ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਆਖਾਂ ਜੀ
جی بابا میں لوگ ہاں بابا میں نوکر میں لکھواری اکھا پر میں دن میں کوئی سے گل دمانے جو میں عباس دا پیوان آلی ابھی بھی فرمین دن میں نے جتنے بھیرا ان میں کمان عباس دے ہی واسطے کھڑیا دیے تو ساکوں بیڑی صدی آکار تے اصتے کو ویر صدی زون تو سادے ویڑے آیا کرو یس تے کچا کھلے سو تے امہ امل بنی نراز جے تھئی اثر آدھی آپ کرے سو بی بی آدھیا ہویا وعدہ کربل او لاش تیری تے اساں سر دیوال بس جتنا پڑھا مسائل پڑھا فضائل ہو نہیں پڑھتا تقریباً ہر آنکھ پاس پئیے میرے علماء والے دے القاب ڈھیر ہیں 14 دا نام خود خدا رکھے انہاں 14 دی وی جڑی وجہ کائنات ہے او میری مخدوم حسین ٹھیک ہے 14 دا نام خدا رکھے علم والے دا نام حسین دی ماں رکھے عباس علیہ السلام میں نے اپنا توسل بھی علم والے نالے جڑے بندے علم والے کو منگ دیں انہوں کو پتہ ہے باب الحویج قبلہ سے کہہ کو آ دے جی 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 بسم اللہ اگلی غلطی سمجھ نہیں آئی آب میں عرض کرا جائیں بندے دی نگاہ میرے پاس ہے جتنے بندے مکان ڈیون آئے ہو عباس تسیاں دی آس سکائے سکینہ جائیں بندے دید میرے پاسے کہیں بندے دو مولویاں نے مقابلہ کیتا بے ہی کہا کہا سلمان فارسی افضل ہے بیا کہ نہیں علمہ والا افضل ہے جائیں کہا نا سلمان فارسی افضل ہے پوران تی ستہ تی مخدومہ کون ہے انہوں کو خوابش ملے بی بیا کہ تو آن دیں سلمان افضل ہے کائنات دے جائیں بندے دو میرا علمہ اللہ دیکھے او سلمان نہ بن ونجے تو میں دعا کیوں مانگی اور باب الحویج حاجتاں والا در باب الحویج دمانا ہک ایوی تھی دے کہ باب الحویج او کو آدھن جائیں دی اپنی حسرت کوئی پوری نہ تھی ہوئے تے صرف لوگاں دیاں پوریاں کرے او کو باب الحوی جادر میرے مولا دے نان ڈھیرین بیا ہی کنا ہے میرے مولا دا باب الحسین اگر حسین علیہ السلام تک ونجنہی تا عباس کو لونجنہ پوسیا جائیں بندے دید میرے پاسے بھی ایک نہ ہے میرے مولا دا پناہ گاہ آل محمد جڑے زمانے دی پناہ گاہ انہ دی پناہ گاہ دا نا عباس کوئی توجہ ہے جا کوئی نا حضور دی زمان چوس کے علم گھدے مولا علی علیہ السلام حسن علیہ السلام نے زبان چوس کے علم کی دے حسین علیہ السلام نے زبان چوس کے علم کی دے علی علیہ السلام دا کتنا علم ہے نہیں دسا سکتے حسن علیہ السلام دا کتنا علم ہے نہیں دسا سکتے حضرت امام حسین علیہ السلام کریم کربلا دا کتنا علم ہے نہیں دسا سکتے لیکن انہا حضور دی زبان چوس کے علم کی دے لفظ آنکھاں علیہ مرتضی حسن مجتبہ مظلوم کربلا جائیں انہاں تریہان دی زبان چوسیے اوکو عباس آئے
ہن آپ اندازہ لاویں جو علما والے کا کتنا علم ہے اور کتنا کچھ کر سکتا ہے. 14 دا جڑے کوئی فضائل پڑھو تو سب کو آدھے تو آخا کرو بھائی اللہ عطا کیتا ہے تے اسا کدا دے نہیں کیتا. کوئی ہیک بندہ ہوئے جائے جا کے رکھا ہوئے بھائی یہ 14 کو 12 کو 5 کو یا انہ کو یا کہیں کو اللہ طاقت نہیں دیتی تو اندھی اپنی طاقت کوئی نہیں آتا. بولو ہاں سب کو آخر دی لوڑ ہی نہیں سارا عقیدہ ہی ہوئے جو انہوں کو جو عطا کیتا ہے اللہ عطا کیتا ہے. بولو لیکن جو انہوں کو عطا کیتا نے وہ بھی کہیں کو عطا نہیں دیتا. جائیں بندے دی نگاہ میرے پاس ہے میں صدقے تھی پوما ماتمی ازاداروں من تالا بہرا دنیا تے آ گیا جناب عباس دنیا تے آئے. یہ جملہ گھٹ پڑی دے میں این دے اتنی ممبر چھوڑنے کہ جناب عباس دنیا تے آئے حبج دی شہزادی دروازے تے گئی مسجد دے در تے. مسجد دے در دا مطلب یہ نہیں کہ دروازے چو نکلے کلی چو پھر کے تے وات ہے کیونکہ سین دی حویلی دا جڑا در رہی وہ مسجد دے وچ کھلدا ہے. جن کو اجے ہی سمجھ نہیں آئی یہ دروازہ کھول کے کھڑی حویلی چ رہی ہے. جنہاں دی دائیاں اتنی پردہ دار ہو وہ آپ کے لیے اس طرح والا گھر ہے. دروازہ کھولے مبارک ہوئے مولا فرمیندن خیر مبارک اللہ بیٹا دیتا وے میرے مولا فرمیندن فضا بہن اللہ بیٹا دیتا ہے مبارک دیتی ہے تے منگ بی بی ادے دروازے تے آون دا مطلب اے نہیں جو میں منگا منگدا او ہے جے کو کہیں چیز دی کمی ہوے. جدا تساں میں کو بہن سڈین دے ہو میں اتو اس تو تے کے منگا حسن تے حسین میں کو بہرا تے ماں سڈین دے میں کیا اس تو تے میں کیا منگا حضور میں کو بیٹی سڈین دے کوئی کمی نہیں رہی. لیکن دروازے تے آون دا مطلب اک بھی ہے میرے امام فرماندے دس میں سونا رکھ دیا بھی جدہ تو سا دنیا تے آئے ہوئے نا بجھنا نا وے بننا لیں دے یہ ساگی تھوڑے وانگو دائیاں بجھنا بنے دیا نا انگڑائی گھندے ترٹ وین دے ان تو سا میں کو رسا ہو پتر طاقہ تلے ہو میں پیو ناز کریں دے ہیک ہیک کو رسا ہوں دے میری اتنی جرت اللہ پترے علی مولا دیا اکھی نہیں سامن دے پرنا لے دیا دے رون دے کیوں وہ فرمانے رون دے ہی واسطے ہیں میں ازمائین ایکو اجازت نہیں ملنے اے دل دیا دل لچ گھن ویسی میں صدقے نو کر بابا میں لکھ واری اکا ہون میرے مولا سجدہ شکر ادا کیتا ہے سجدہ شکر ادا کرن دے بعد میرے مولا دروازے دے بالکل جنہ قریب ہیں نا وسین دی وصیت یاد ہے یا علی چٹے دین کو گھر نہ آوے اتھا میرا مولا رو گئے فرمیندن میری دھی دا منہ کیڑے پاسے سرکار ان دروازے والے پاسے کنڈس فرمیندن لو جی گل دسا جڑے ٹائم دا میرا بیٹا آئے کوئی گھر تبدیلی ہے آدھے تیری قسم ہے ہکا آلیا چاہی بیٹھے بہنی منگ دی ہیں نہیں دین دی بہرا منگ دیں نہیں دین دی ہر کہیں کو آدھے اے میرے حصے دے جڑے ویلے دا میری جھولی چاہے میری جان تے تک نہیں پوندی. میں صدقے تھی وہاں انتظار مقاماں جھولی ودھاؤ ماتمی ازاداروں میرے امام اوکھا ٹورے اے ایویں چاہی بیٹھی کوئی وکھرے رنگ نال پیار بیٹھی کریں دی نفیس انگلیاں چوم دی گسنیاں چوم دی میں نو کر سکتا گسنیاں چوم دی کہ ملے رخساراں تے بوسا دین دی میرا مولا علی علیہ السلام دھی دی کنڈ پچھوں چپ کر کے کھڑ گئے. تھوڑی دیر تا بھین بھرا دا پیار لٹھانے تھوڑی جن دیر دے بعد دھی میں جا لے جن آلا کھنے آلیا بھرا دنیا تے آئی تو سا ہے کی تھی کئی بندے سوچیں دے بیٹھے ہو جتنا پیارا بھرا ہے ایمیں ہاتھ کمبن لگ گئے ایویں بہرا چھٹ دا جھولی چونجی ہے بہرا دے مو دے رگ مو رگ کیا دے میں کو دسا میرے اولے دے ون علی ٹر گئی ہے
ਬੀਬੀਆਂ ਦੀਆਂ ਚਿੱਟਾਨੀ ਮੈਂ ਬਾਬੇ ਨਾਲ ਕਿਵੇਂ ਬੋਲਾਂ, ਬੀਬੀਆਂ ਦੀ ਅਬਾਸ ਮੈਂ ਗੁਜ਼ਲਾ ਦੇ ਮੈਂ ਬਾਬੇ ਨਾਲ ਕਿਵੇਂ ਬੋਲਾਂ। ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਆਏ ਕਰਕੇ, ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ, ਬੀਬੀਆਂ ਦੀਆਂ ਜਵਾਬ ਨੇ ਤੁਰ ਗਈ ਬੀਬੀਆਂ ਦੀਆਂ ਚਿੱਟਾਨੀ ਮੈਂ ਬਾਬੇ ਨਾਲ ਕਿਵੇਂ ਬੋਲਾਂ। ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਆਏ ਕਰਕੇ ਰੋਂਦੇ ਪਏ ਮੇਰੇ ਕੋ ਜਵਾਬ ਦਿਓ, ਮੇਰੇ ਨਾਲ ਰਲ ਕੇ ਜੁਮਲਾ ਆਖੋ, ਜਿਹੜੀ ਬਾਬੇ ਨਾਲ ਲਈ ਲੈਂਦੀ ਛਤਰੀ ਬਾਜ਼ਾਰਾਂ, ਜਿਹੜੀ ਆਦੀ ਆਈ ਚਾਦਰ ਦਿਓ ਮੈਂ ਖਾਲੀ ਵਲੀ ਮਾਦੀ ਧੀਆਂ, ਜਿਹੜੀ ਆਦੀ ਅਗਲੇ ਮੋੜ ਤੇ ਬਲਾ ਦੇਸ ਮੈਂ ਵੱਡੀ ਪਰਦਾਦਾ। ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ, ਮੈਂ ਲਖਵਰੀਆਂ ਖਾਂ ਆਜ਼ਾਦਾਰਾਂ ਦਾ ਨੌਕਰ, ਮੈਂ ਮਾਤਮੀਆਂ ਦਾ ਨੌਕਰ। ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਮੈਂ ਨੌਕਰ, ਮੇਰਾ ਇਮਾਮਾ ਦੇ ਬਿਹਰਾ ਦੁਨੀਆਂ ਤੇ ਆਈ ਆਦੀਏ ਬਾਬਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਇੱਕ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਦਾ ਵਜ਼ਨ ਕਰੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ। ਬਈ ਗਲਤੀ ਨਾਲ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਅਲੀ ਮੌਲਾ ਦੁਆ ਦੇ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕੀਤਾ, ਅੱਲਾ ਮੈਂ ਅਲੀ ਤੇਰਾ ਮਸ਼ਕੂਰ ਆ, ਇਹਦੀ ਬਰਕਤ ਅਲ ਬਚੜਾ ਦਿੱਤਈ ਜਿਹੜੀ ਕਦੇ ਨਹੀਂ ਭੁਲੇਂਦੀ। ਅੱਜ ਬੋਲ ਤਾਂ ਪਈ ਜਿਹਦੇ ਲੈ ਜੇ ਵਾਸਤੇ ਸਿੱਖਦਾ ਮੇਰੇ ਨਾਲ ਧੀ ਅਲਾਵਿਆ। ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ, ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਬੱਚੜਾ ਮੁਬਾਰਕ, ਬਾਬਾ ਜਾਨ ਖੈਰ ਮੁਬਾਰਕ, ਮੇਰਾ ਇਮਾਮ ਅਦਕ ਕੇ ਮੇਣ ਦਾ ਬੇਰਾ ਦੁਨੀਆ ਤੇ ਆਵੇ ਲੋਕ ਮੁਬਾਰਕ ਦੇਣ। ਬਾਬਾ ਕੋਈ ਸ਼ੱਕ ਨਹੀਂ ਮੇਰਾ ਇਮਾਮ ਅਦਕ ਸਿਰਫ ਮੁਬਾਰਕ ਨਹੀਂ ਦੇਂਦੇ, ਉਹਦਾ ਬਦਲਾ ਹੀ ਮੰਗਦੇ ਨੇ। ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਆ, ਹਾਂ ਬਾਬਾ ਤੇਰੇ ਕੋਲ ਕਾਇਨਾਤ ਮੰਗਦੀ ਆ, ਅੱਜ ਧੀਆ ਦੀ ਮੰਗ। ਜੈ ਬੰਦੇ ਦੀ ਦੀਦ ਮੇਰੇ ਪਾਸੇ ਪਿਓ ਕੰਡ ਪਿੱਛੋਂ ਖੜੇ ਦੀ ਬੇਰਾ ਕੋਚਾਈ ਬੈਠੀ ਏ। ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਬਾਬਾ ਤੂੰ ਮੰਗ ਤੇ ਮੈਂ ਤੇ ਕੁਨੇਵਾ, ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਏ ਮੈਂ ਕੁ ਮੌਲਾ ਦੀ ਕਸਮ ਏ ਕਹੇ ਭੇਣ ਕੋਲ ਮੁਬਾਰਕ ਦੇ ਵਿੱਚ ਕਹੇ ਬੰਦੇ ਇਹ ਚੀਜ਼ ਨਾ ਮੰਗੀ ਹੋ ਸੀ ਜਿਹੜੇ ਕਹਿਣਾ ਉਹਦੇ ਅਮੀਰ ਨੇ ਮੰਗੀ ਏ। ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਬਾਬਾ ਤੂੰ ਮੰਗ ਤੇ ਮੈਂ ਤੇ ਕੁਨੇਵਾ, ਮੇਰਾ ਇਮਾਮਾ ਦੇ ਬੀਆ ਕੁਝ ਨਾ ਮੰਗਦਾ, ਭਰਾ ਦੀ ਖੁਸ਼ੀ ਚ ਇੱਕ ਵਾਰੀ ਮੈਂ ਡੋਲੇ। ਆਵਾਜ਼ਾਂ ਦੀ ਚਿੱਟਾ ਦੀ ਮਰਵੇ ਸੀ, ਆਵਾਜ਼ਾਂ ਦੀ ਕਿਵੇਂ ਨੇ ਖੇਡੇ ਓਲੇ ਦੇਵਣ ਵਾਲੀ ਚੁਰ। ਮੈਂ ਨੌਕਰ ਬਈ, ਮੈਂ ਨੌਕਰ ਬਈ, ਆਵਾਜ਼ਾਂ ਦੀ ਬਾਬਾ ਇਮਾਮ ਦਾ ਹੁਕਮ ਏ, ਇੱਥਾਂ ਹੀ ਛੋੜ ਦੇਵਾਂ ਹਾਂ ਮੈਂ ਡੇਰੇ ਗਾਜ਼ੀ ਖਾਨ ਵਜਣੇ ਘਰੋਂ ਆਇਆ ਤੇ ਡੇਰੇ ਬਹਿਣਾ। ਨੌਕਰੀ ਜ਼ਰੂਰੀ ਹੈ, ਸੈਯਦਾ ਬੀਬੀ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਡੇਰੇ ਦੇ ਨਾਲ ਕੁਰੇਸ਼ੀ ਮੋੜ। ਜੁਮਲਾ ਪੜਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਨਹੀਂ ਪਤਾ, ਸਾਹ ਪਰਾਇਆ ਹੈ। ਬੋਲੋ ਦੁਆ ਮੰਗੀ ਕਰੋ, ਸ਼ਾਲਾ ਕਹਿੰਦੇ ਮਾਣ ਨਾ ਮੁੱਕੇ। ਮੈਂ ਕੁਮਾਲਾ ਦੇ ਪਾਕ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਏ, ਜਦਾਂ ਮਾਣ ਮੁੱਕੇ ਵਾ ਪੂਰਾ ਘਰ ਮੁਕਵੈਂਦਾ। ਕਹਿ ਘਰ ਕੋ ਪਿਓ ਚਲੈਂਦੇ, ਕਹਿ ਕੋ ਬਿਰਾ ਚਲੈਂਦੇ, ਕਹਿ ਕੋ ਚਾਚਾ ਚਲੈਂਦੇ। ਬੋਲੋ ਇੱਥੇ ਹੁਣ ਮਲਿਕ ਮੁਖਤਾਰ ਬੈਠਾ ਹੋਵੇ, ਇਵੇਂ ਹੋਵੇ ਆ, ਇਵੇਂ ਹੋਵੇ ਆ। ਦੁਆ ਮੰਗੀ ਕਰੋ, ਸ਼ਾਲਕ ਕਹਿੰਦੇ ਮਾਣ, ਉਹਨਾਂ ਦੇ ਬੇਟਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ, ਮਾਲਕ ਜ਼ਬਾਨ ਹੀ ਜ਼ਿਆਦਾ ਅਸਰ ਅਤਾ ਫਰਮਾਵੇ, ਅੱਲਾ ਕਹਿ ਕਮੀ ਨੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਕਰੇ। ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਆਏ ਕਰਕੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ, ਮੇਰਾ ਇਮਾਮ ਆਦੇ ਮੇਰੀ ਧੀ, ਮੈਂ ਆਖੇ ਮੇਰੋ ਦੇਖ,
آدھی بابا حجت خدا دا فرمان انکار دی گنجائش ہی نہیں جو میں انکار کراں لیکن میں وعدہ پہ کریں دیا میں دیکھ ساں تے میں ہنے مر وے ساں میں دائی ماما دے تیری موت نہیں چاہی دی تیری زندگی چاہی دی ہے تیں میں کو زندہ کرنے تیں نانے کو زندہ کرنے تیں 124,000 پیغمبر دی محنت زندہ کرنی ہے آواز نہ دی میری دھی تیں حسین کو زندہ کرنے تیں یزیدی دیواراں تے عباس دا پرچم لہراونے آواز آندی ہے تیری موت نہیں تیری زندگی دی ضرورت ہے جے تو مر گئی ہر شے مر ویسی آواز آندی ہے بابا تے حکم میرا امام آدے دیکھ نہیں تیری زندگی چاہیدی ہے لیکن میں سنے جو دین دی کہیں کنے آدی ہے تیری قسم میں جڑے ویلے دا میری جھولی جائے میری زمانے تے تک نہیں بولی میں دے امام دے میری دی میں منگا میں کو خالی نولے سے امام دا مطلب ہے کوئی بہن بھرا دے وے تینج کر کے دے دیئے جی میں میری زین چاہی بیٹھی آئی میری زین بسم اللہ پڑھ کے جائے آواز دیا بسم اللہ تیڑا تا پترے جیڑا میرے امام دے ہتھ تے اے میرے امام کوئی بازو تے مہر لگی ہوئی دیتی پر میں نے آ گئی اے او میری دھی دے پردے دا آواز آندی اے غازی آ گئے ایو تے تیڑا مان جی راضی راسو بھائی آخری وائن جیڑا بندہ جن تک نہیں رہنا اے لفظ لیا کر دے سمندوانے دا ایک لفظ ہوں دے ایک میں دے میں اپنا کنا آنکھا تا نہیں ماری شاہ سخیرے پڑھ دا کھڑائی سرکار وفا ماں دے کولن اما آلیا بی بی بہت پیار کریں دی میرے نال لیکن سکے بھیراں دی دعا اچ فرق ہوندا ہے میری دعا اچ فرق ہوندا میرا بچڑا کیڑا فرق ہوندا ہے آواز آندی اما جڈا حسن تے حسین ملن انہاں دے بوسے گلدی انہاں دے دیکھ کیا دیے دشمن برباد ہوئے کائنات شہی ہوئے زمانہ محتاج ہوئے تو سم بہن جی وہ آواز آندی اما تے جڈا میں کو دعا کرے میں کو آدی میں او تک جیوا جے تک تو جی غالی او بیڑی مروے لیے لیلان دے مان مقوے لیل یہ لفظ ہوں دے اگلا لفظ میں دے جڑا میں پیادا میں اکھلیا قطع انجاک عباس جڑیں گل سنیے آواز آندیے بی بی اے تا ٹھیک ہے تو خالی ولی ماں دی دھیے ایک دعا میرے واسطے کر چاہ بی بی آدیے باس کڑی دعا عباس آدھے بی بی میں او تک جیواں جے تک تیری چادر ہوئے آواز آدھے اون ویلے مر ونجے جڑے تیرے سر تے برقع نہ ہوئے آواز آدھے شالا اون ویلے میں نہ ہوئے برعظمت آل محمد صلوات بارعظمت محمد و آل محمد بلند تر صلوات